الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمار مئے مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی شمئے خوشی برجا بہ بات۔ پروگرام ءِ بندات کنگ ءَ چہ پہلا من شمارا یک باز خطرناک گپے ءَ چہ آگاہ کناں۔ من گوشاں کہ آ گپ اگاں من اردو ءِ توکا بکناں گڑا باز شریں، تاکہ دگہ چاگرد ءِ مردم ہم مارا سرپد بہ باں۔ جو ہے پروگرام اسٹارٹ کرنے سے پہلے میں آپ لوگوں کو ایک بہت ہی خطرناک خبر سے آگاہ کرتی چلوں کہ پاکستان میں جتنے بھی ٹیسٹ ہوئے ہیں ان میں جو ہے 64 ایسی جگہیں ہیں جہاں سے پولیو وائرس کے جو ہے نمونے پائے گئے ہیں۔ ہاں جی، بالکل، پاکستان میں 64 جگہوں سے پولیو وائرس کے نمونے پائے گئے ہیں، جس کی وجہ سے پاکستان میں ایک مرتبہ پھر 7 روزہ پولیو مہم کا آغاز کیا گیا ہے، جو 27 نومبر سے 3 دسمبر تک ہوگا، جس میں نہ صرف پنجاب، بلوچستان، سندھ، بلکہ پاکستان بھر میں 159 ایسے جو ہے جگہیں ہیں جہاں پہ اس مہم کا آغاز کیا گیا ہے۔ اور پورے پاکستان میں اس مرتبہ اس مہم میں 40 ملین سے زیادہ 5 سال سے کم عمر بچوں کو جو ہے وہ پولیو کے قطرے پلائے جائیں گی۔ اس مہم کو جو ہے، میں کہوں گی کہ اس مہم میں جو ٹارگیٹ رکھی ہے 40 ملین سے زائد بچوں کو پولیو کے قطرے پلانے کا، تو یہ آسان بات نہیں ہے پولیو ٹیم کے لیے، جب تک ہم ان کے ساتھ نہ کھڑے رہیں شانہ بشانہ، کیونکہ ایک پولیو کی ٹیم، اگر میں کہوں، ایک گھر میں 10 سے 15 مرتبہ ایک ہی روز جا کے دستک دیتی ہے اور وہاں سے ریفیوز کیا جاتا ہے پولیو کے قطرے پلانے سے۔ کبھی کبھار تو یہ کہا جاتا ہے کہ بچہ گھر پہ نہیں ہے، بچہ ادھر جا چکا ہے، ادھر جا چکا ہے، باہر جا چکا ہے، تو اسی وجہ سے پولیو کی ٹیم نہ رات دیکھتی ہے، نہ دن، نہ بارش، نہ تپتی ہوئی دھوپ، نہ سردی۔ وہ ہر وقت اس کوشش میں لگی رہتی ہے کہ ہم بچوں کو پولیو کے جو دو قطرے ہیں وہ ضرور پلائیں۔ لہٰذا جو ہے اس خطرات کے پیش نظر والدین اپنے بچوں کو پولیو کے قطرے ضرور پلائیں۔ ایک اور مرتبہ میں اس بات کو ریکال کروں گی کہ رواں سال پاکستان میں 64 ایسی جگہیں ہیں جہاں پولیو کے جو ہے وائرس، پولیو کے نمونے پائے گئے ہیں۔ اس کی وجہ سے دوبارہ جو ہے ایک اور مرتبہ پھر 7 روزہ پولیو مہم کا آغاز کیا گیا ہے، جو 3 دسمبر تک ہوگا۔ اس دوران آپ اپنے بچوں کو ضرور ضرور پولیو کے قطرے پلائیں ہیں۔ اور جو ہے ایک اور بات میں کہنا چاہوں گی کہ پولیو کی ٹیم جب ورک کرتی ہے، تو ہم پلیز ان کے ساتھ کوآپریٹ کریں۔ اگر آپ گھر کے دروازے نہیں کھولیں گے تو آپ کے بچوں کو جو ہے وہ پولیو کے قطرے کس طرح پلائیں گے؟ آپ اپنے بچوں کو جو ہے وہ ریفیوز کر دیتے ہیں کہ ہم پولیو کے قطرے نہیں پلائیں۔ اگر آپ چاہتے ہیں کہ آپ کا بچہ جو ہے معذوری سے بچے، مجھے یہ الفاظ استعمال کرنا پڑ رہا ہے کیونکہ اگر ہم دیکھیں جو ہے ٹیسٹ کیے گئے ہیں، 64 نمونے جو نکلے ہیں پاکستان میں پولیو وائرس کے، پاکستان اب تک پولیو سے فری نہیں ہوا ہے۔ اگر ہمیں ایک مضبوط پاکستان بنانا ہے تو ہمیں اس کو پولیو فری کرنا ہوگا، جس کے لیے آپ اپنے بچوں کو پولیو سے بچاؤ کے قطرے ضرور پلائیں۔ اگر آج آپ فیصلہ کریں گے تو کل آپ کا بچہ چلے گا۔ اگر آپ کو اپنے بچے کو چلانا ہے تو آپ نے فیصلہ آج کرنا ہے اور اپنے بچوں کو پولیو سے بچاؤ کے قطرے ضرور پلائیں۔ پولیو کے دو قطرے، ہر بچہ ہر بار۔ شکریہ۔ ابھی ہم لیتے ہیں ایک چھوٹا سا بریک، بریک کے بعد اپنے پروگرام کو مزید کنٹینیو کریں گے۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے شمے وتی مراگش وشی سوباں، انچو کہ شما زانتاں، من شمے میزبان ہما بلوچ۔ آئی چی پہلا من شمارا بازیں کڈنی داتگا جان سلامتی بابتاں، انچو کہ شما زانتاں کہ ما باز وتی گلیں چاروکانی باریا کنسرن آں اور ما ہر وہد ءَ شمارا جان سلامتی باریا گوشاں۔ جب ما شمارا اے گوشاں کہ شما پاد کائے تا ناشتہ بکنے تا، نی ما شمارا اے گپا چہ چیا آگاہ مکناں کہ جب 64 پولیو وائرس ءِ جو استی نمونہ تیوگیں پاکستان ءَ چہ ملتا، نی گڑا ہمے واسطہ جو استی پولیو مہم ءِ آغاز یک رندے پدا اشا کنینتا جو 27 نومبر ءَ چہ 3 دسمبر تک بیت۔ اے وہدا شما وتی جو استی کسانکیں زاگانا جو 5 سالا چی کم آئینی عمر استے، 5 سال تک آئینی عمر استے، شما لازم لازم جو استے پولیو ءِ قطرہ آئینا بوارینتاں۔ پاکستان ءَ را مضبوط بنینگ ءِ واسطہ مارا پاکستان ءَ را پولیو فری کنگ لوٹی، گڑا آئی ءِ واسطہ شما وتی زاگانا لازم جو استی پولیو ءِ قطرہ بوارینتاں۔ پدا ما وتی مراگش ءِ نیمگا رویں اور آئی ءَ چہ پہلے ما کمو وتی گل ءِ چاروکانی واسطہ دعا کنیں اور ما پاکستان ءِ واسطہ بھی دعا کنیں کہ پاکستان زوتا پولیو فری بہ بی، تاکہ پاکستان یک مضبوط پاکستانے بہ بی۔ اور اگر شما لوٹتاں کہ شمے چک، اگہ الفاظ ہمے استعمال کنگ بھی نہ لوٹاں، بلے الفاظ استعمال کنگ کپگے منا ادا، اگر شما لوٹتاں کہ شمے چکانی دوئی پاس سلامت بہ باں، شمے چک معذوری ءَ چہ بہ بچی، گڑا لازم لازم آئی ءَ را پولیو ءَ چہ بچینگ ءِ واسطہ دو قطرہ ہر مہم بیتی، آئی ءِ تا وتی چکانا ضرور بوارینتاں۔ اور شما پلیز، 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 جو استی پولیو ءِ ٹیم جب شمے لوگ ءِ تپا کہتے، شمے گیٹ ءَ دستک دا، شما آئی ءَ را واپس روان دیتا، پلیز چو مکنتاں، آئی گما کوپریٹ بکنتاں۔ چیا کہ اے چکرا جو اشا ٹارگیٹ لگینتا کہ 40 ملین ءَ چہ زیادہ جو استی چکانا پولیو ءِ قطرہ وارینا، ہمے یکیں ہفتگ ءِ توکا۔ شری، نی اے ہفتگ ءِ توکا اے پولیو ٹیم شمے لوگا کئیت، 11 رندا، 15 رندا شمے گیٹ ءَ دستک داں، شما آیانا انچو ریفیوز کنے، انچو گلینتاں۔ شما بچارتاں کہ آ شمے چکانا پولیو فری کنگ ءِ واسطہ نہ روچ چاراں، نہ شپ چاراں، نہ سرد چاراں، نہ گرم چاراں، ہر وہدا شمے چکانا پولیو قطرہ وارینگ ءِ واسطہ کاینت، گڑا شما پلیز آیانی ما کوپریٹ بکنتاں۔ اللہ پاک اے نادراہی ءَ زوت ءَ پاکستان ءَ چہ دروگر بکا، پاکستان ءَ چہ، پورے ملک ءَ چہ، پوری دنیا ءَ چہ ایشی ءَ دروگر بکا۔ آمین، آمین ثم آمین۔ گلیں چاروکاں، نوں ما رویں مرچی کہ وتی مراگش ءِ نیمگا اور شما باز انتظار کنگ ءَ اتاں کہ مرچی کہ مراگش ءِ گیسٹ کئے۔ ہو سکتا ہے مرچی کہ مراگش ءِ جو استی بندات ءَ ایشی جان سلامتی بابت ءَ گپ کتا، ہو سکتا ہے کوئی ڈاکٹر یا، بلے نا، مرچی ما شمارا کمو سسپینس ءِ توکا ایر کتا وتی گیسٹ ءِ بابت ءَ۔ اور میں شمارا اے گوشاں کہ ما سجنا چہ پہلے شمارا وتی گیسٹ ءِ باریا نہ گوشاں، مشے کیمرہ کمو منی گیسٹ ءِ نیمگا ترینت، شما منی گیسٹ ءَ چارتا وت پجا کارتا۔ بالکل شما میں گیسٹ چارت اور میں زانا ہی کہ شما منی گیسٹ پجا آرتا، بلے ما گوشاں کہ ما وتی گیسٹ ءِ باروا کمو بگوشاں، پریس کلب و ہر کس شتا۔ زیادہ مردم شتا، بازیں مردماں پریس کلب ءِ باروا اشکتا، بازیں مردماں چارتا کہ پریس کلب ءِ دیما مردم زہرشانی کنگیاں، پریس کلب ءِ دیما مردم روانک کشگیاں۔ گڑا پریس کلب چی یے اور مئے جو استے پریس کلب ءِ ادارہ چی یے، اے چو کار کنتے، ایشی توکا چے بیتے، چے نہ بیتے، اے درسیں چیزاں مرچی مارا گوشی کراچی پریس کلب ءِ پریزیڈنٹ۔ جو استے مئے مرچی کہ مراگش اتکا اور منا باز خوشی بیگی، چیا کہ بازیں مردماں را سرپدی نیستی حوالے ءَ چی، مردم نزاناں کہ زہرشانی بیگی پریس کلب ءِ دیما زہرشانی کناں، اودا میڈیا وغیرہ والا استاں، اودا کوریج کناں۔ چیا مردم اودا کائنت زہرشانی کناں؟ چیا مردم روانک کشاں پریس کلب تک کایاں؟ اور پریس کلب ءَ کلی زہرشانی روانک ءِ علاوہ بھی بازیں ایکٹیویٹیز بیاں جو آیانی حوالے ءَ چی ما گپ و تران کنیں۔ ما وتی گل چاروکاں انگا سسپینس ءِ توکا ایر کتا، ما مرچی کہ گیسٹ ءِ نام نہ گوشتا، جو مئے مرچی کہ گیسٹ ءِ نام ایں سعید، دیما بگوشاں۔ شما وہ زانگ ءَ ات من دیما چے گوشگ لوٹی۔ سعید سرباسی جو مئے مرچی کہ مراگش ءَ اتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بانک۔ وش اتک کنگے ترا مئے مرچی کہ مراگش، وتی مراگش۔ نا نا، منتوار کہ شما کراچی پریس کلب ءِ حوالے ءَ چہ پروگرام کنگ ءَ، باز خوشی بیگ ءَ۔ اور ما گوشی کہ سجن ءَ چہ پہلا تو مارا کراچی پریس کلب ءِ بابت ءَ سرپدی بدے۔ بچار، کراچی پریس کلب جو استے پاکستان ءِ مستریں پریس کلب ءِ، ادا 1800 مئی ممبر آں۔ آئی توکا اور درستاں چہ زیادہ جو خواتین استاں، مطلب مئی 200 چہ برز ممبر آں۔ تقریباً 250 ممبر آں اور اے پاکستان ءِ پہلا پریس کلب ءِ کہ اچو مزنیں تعداد ءِ توکا خواتین ہم جو استے نمائندگی داتا اور جو استے کراچی پریس کلب ءِ ترا شمارا خبر بیگ لوٹی، واحد ادارے کہ اودا ہر سال الیکشن با۔ ہر سال دسمبر ءَ الیکشن با اور الیکشن ءَ چہ رند جو استے پاور اچو ڈائریکٹلی جو استے ہینڈ اوور بی، کوئی اوتھ ٹیکنگ سیریمنی وغیرہ نہ بی۔ اور کراچی پریس کلب استے 1958 ءَ اے قیام بیتا، ایشی ءَ اسٹیبلش بیتا 1958 ءَ۔ پیسرا اے جو استے یک بنگلو ٹائپ ءِ جاگہ اور جاگہ بیتا اور کوئی فارسی مردمے بیتا، آئی ءِ لوگ بیتا۔ اور پدا ایشی ءَ چہ پیسر سکندر مرزا صاحب جو استے پاکستان ءِ، آئی ءِ بھی جو استے ایشی لوگ بیتا۔ تو اے جو استے مئی جو چند مردم بیتگاں، آیانا جو استے ادا جو استے ایشی بنیاد بنائینتا، اسٹیبلش کتا۔ اور کراچی پریس کلب 1958 ءَ چہ گر انگت تک ماشاءاللہ ہر سال آئی ءِ الیکشن با، سوائے یک برے جو محترمہ بے نظیر بھٹو ءِ شہادت بیتا، آئی ءِ واسطہ چیزے روچ ہفتگ ءِ واسطہ جو استے پوسٹ پون بیتگا مئی الیکشن، لیکن مئی الیکشن جو استے ادا ہر سال باں۔ اور دومی کراچی پریس کلب ءِ جو کردار ہے یا جو رول ہے جمہوریت ءِ واسطہ، اے ملک ءِ توکا ہیومن رائٹس ءِ حوالے ءَ چہ، مائنارٹیزانی رائٹس ءِ حوالے ءَ چہ، اور حقوقانی گپا یا اپریسڈ کلاس جو استا مظلومانی واسطہ یک وائس ہے۔ ہمے واسطہ جو استے کراچی پریس کلب ءَ شما گو کہ مخلوق چیا کایاں، بچک کراچی پریس کلب ءِ وتی یک بیسیکلی آ تو یک انٹرٹینمنٹ یا سوشل کلب ءِ وتی ممبرانی واسطہ کہ صحافی اور مئی جو ممبر استاں، آ پرنٹ ءَ چہ بھی استاں، انی ڈیجیٹل ءَ چہ بھی استاں اور الیکٹرانک میڈیا ءَ ہم مئی پریس کلب ءِ ممبر استاں اور مئی پریس کلب ءِ ممبر بیگ جو استے باز مشکلیں چیزے، آئی ءِ کرائٹیریا فلفل کنگ جو استے، جو آئی ءِ توکا ایشے کہ اگر کوئی مردمے صرف اور صرف جرنلزم کنگ ءَ، دگہ کار نہ کنگ ءَ، تو ما آئی ءَ ممبر بنائینے۔ اور جو استے، اور 2 سال ءِ کنڈیشن بہ بی کہ کوئی ادارے توکا آئی ءَ کار کتا اور آئی ءَ جو استے کارڈ بدا دفتر اور اون بکنتی کہ واہو اے مردم مئی کرا کار ہے، لیکن سرکاری ملازم مہ بی، بزنس مکاں، کانٹریکٹر مہ بی، دگہ دکانے مہ لین، آئی ءَ صرف اور صرف کچن جو استے صحافت ءَ چہ بیلی تو آ پریس کلب ءِ کرائٹیریا پورا کت کن۔ اچھا، پریس کلب ءِ توکا ممبرانی فیسلٹی، اچھا شما پروگرام ءَ چہ پیسرا ہاں گپ جا، فیملی گالہ ءِ حوالے چہ مئی مختلف پروگرامز باں۔ پریس کلب ءِ جو مردمانی واسطہ ما آئی ءِ توکا یک مزنیں کینٹینے ہستے ہمیں۔ اور کینٹین جو ہستے سبسیڈائزڈ ہے۔ ما جو ہستے آئی ءِ توکا 60,000 پر ڈے لاس ورگ ءَ سبسیڈائز کنگ ءِ واسطہ وتی مردمان ءَ۔ اور اودا جو ورگ ملی، جو اودا مردم کایاں ریسٹ کناں، ٹیلی ویژن چاراں، لیب کناں، شطرنج لیب کناں، برزا کارڈ روم میں ہستے۔ اور مردم کایاں اودا، آئی دومی لوگ ہے سمجھ لو صحافیانی۔ تو آئی توکا ما ورکشاپ کنینے، سیمینار کنینے، اسکل ڈیولپمنٹ پروگرام کنینے، آئی توکا مختلف چیز بنتے، پولیٹیکل جو ایشوز ہستا ملک ءِ توکا، الیکشن ءِ حوالے ءَ چہ یا جو ملک ءِ توکا اکانومک ایشوز ہاں، کرائسس ہاں، شی حوالے ءَ چہ ما پروگرام کنینے۔ تو یک، اور ڈن ءِ شما جب گپ جا، ڈن بیسیکلی مئی ہائیڈ پارک ہے۔ انگلینڈ ءِ توکا یک جاگہے ہستے، اگر تو کوئی جاگہ گپ جت نہ کنے تو اودا روئے گپ جنے۔ تو بیسیکلی ادا ہما مخلوق ہے جو آئی ءِ فریاد ءَ کس نہ اشکنی۔ آئی ءِ فریاد جو ہستے، نہ کوئی آئی ءَ کوریج ملی، نہ آئی ءَ کوئی عدالت ءَ چہ ریلیف ملی، یا آئی ءَ کوئی پولیس ءَ چہ تنگ ہے، یا کسی وڈیرے ءَ چہ تنگ ہے، یا کوئی سرداری ءَ چہ تنگ ہے، یا یہ گنا ظلم و ناانصافی بیتا تو آ پریس کلب ءِ دروازگ ءَ کئے۔ اور پریس کلب ءِ جب دروازگ ءَ کئے تو آ سمجھی کہ منی درو مسئلہ ادا حل باں، اور بازیں مردمے کئے ادا آیانی مسئلہ جو ہستے ریزالو بھی باں۔ ادا شما گندے ہمک روچ پروٹیسٹ باں، مظاہرہ باں، بجلی ءِ سرا، گیس ءِ سرا، بے روزگاری ءِ سرا یا ظلم و ناانصافی ءِ سرا، بلوچستان ءَ چہ مخلوق کئیت، ماما قدیر ءِ ڈولیں مردم 6 ماہ کوئٹہ ءَ نندی، 6 ماہ پریس کلب ءِ ڈن ءَ نندی۔ بالکل، بالکل۔ تو باز شری سرا مارا سرپدی دات، جیسے سجنا چہ اولیا ما زہرشانیانی بابت ءَ گپ جنیں، پدا نی ما کائیں فیسٹیولانی نیمگا اور ما فیسٹیول وت بھی اٹینڈ کتا، منا باز شر لگتا۔ جیسے کہ مردم زہرشانی درشان کناں، احتجاج کناں، وتی روانک کشاں، ہمودے تک کایاں۔ تو اے گپ بھی جا کہ مردم کایاں کہ مردم اے سوچا کہ ادے تک ما اتکگی اور مئے جو استی، مئے جیڑہ، مئے پریشانی ہمدے تک حل بیتی۔ چوں آ وتی کایاں تی ادا چے وڑا وتی زہرشانی ءَ ریکارڈ کناں اور کوئی یا دگہ یک چیزے بیتی کہ آ وت انچو کایاں احتجاج کناں یا کوئی دگہ یک شی پروسیسے بیتی؟ کوئی پروسیس نے، مردم اچانک کایاں۔ کوئی مسئلہ بیت، کسی لوگا پولیسا کسی ء گتی، چھاپئی جت، اچانک آ کایاں، اودا کایاں پروٹیسٹ کناں۔ آ جو استے یک سمجھ لو یک اچھے جاگہے کہ اودا کسی بھی کئے بغیر اجازت ء اور وتی پروٹیسٹ ء کاں یا وتی مظاہرہ ء کاں، پدا روت۔ پدا آئی ء کوریج بھی بی، آئی ء جو استے میڈیا کوریج دا، پدا ہما ادارہ جو استاں آئی ء نوٹس بھی زیراں۔ بیسیکلی بازیں مردم کایاں آپ ء مسئلہ ء سرا، بازیں کایاں گیس ء سرا، بازیں پولیس ء ظلم ء سرا کایاں، بازیں جو استے بے روزگاری ء وجہ چہ کایاں یا بازیں نوکریاں چہ کشگ باں، کارا چہ کشگ باں، آ کایاں۔ تو اودا جو استے اچانک اے چیز باں، کوئی اجازت نامہ زیرگ نہ لوٹی۔ اور پریس کلب ء ہمے واسطہ کائیں کہ پریس کلب ء توکا میڈیا موجود ہے ہر وقت، کہ تاکہ آ جو فوٹوگرافر استا، کیمرہ مین استا، تو آیانی کوریج بھی اودا۔ اچھا، مطلب آ پریس کلب ء خالی کوریج ء واسطہ کائیں تے؟ یا کوریج کایاں کہ تاکہ جو استے آیانی جو مسائل ہاں، آ حکام بالا تک برواں۔ ظاہر ہے میڈیا یک طاقتوریں سورس ہے کہ آ جو استے اودا پروٹیسٹ جب کناں، جو اب آئی کوریج بھی، تو آ جو استے متعلقہ حکام آئی سرا ایکشن زیراں۔ بالکل۔ کدی کدی انچو بیتی کہ من بازیں چوشیں دیتا، پریس کانفرنس بیتی، بازیں مردم زہر شانی کناں و ڈن نہ کننتی۔ اور آیانا بازیں مردم اے گوشتا کہ مارا موقع نہ ملی کہ ما توکا بروی جو وتی پریس کانفرنس وغیرہ بکنی، جو ما اودا فرصت سرا بنندی، کسی مارا اش بکاں، مئے گپاں اش بکاں۔ چے وجہ ہے پریس کانفرنس چون توکا روگی پریس کانفرنس چے وڑ کنگ بی؟ پریس کلب جو استے، ہما دروگ پریس کلب، آیانی یک رائٹس استے، آیانی یک آ صرف ممبرانی واسطہ پریس کانفرنس یک باقاعدہ طریقہ یا۔ آ طریقہ ایشے کہ مئی فیس استاں، آ اودا مئی آفس استے، اودا مردم کایاں پیسرا بکنگ کنائنا۔ اچھا، نی آئی توکا بھی کیٹیگرائزڈ ہے۔ لاتے جو کایاں ما زانے شاں جو استے پیسہ دات کنا کمرشل نہ تو مایاں چے پیسہ زیرے۔ اور بازیں اسٹوڈنٹ ہاں یا غریب غربہ ہاں، ٹریڈ یونین ہاں، مزدور ہاں، تو ما اینا کم بھی گرے اور اینا ما بالکل ویو بھی کرے یعنی فیس آنا۔ اچھا، فیس اسٹرکچر چی کا، مطلب فیس وغیرہ؟ فیس مئی جو ہستے 25,000 روپے پریس کانفرنس ہے۔ پریس آئی توکا ما چاہ بھی دے اور آئینا جو ہستے بسکٹ کا یا کیک وغیرہ جو ہستا آ بھی ما آئینا پرووائیڈ کنے۔ اچھا، چی من بازیں کانفرنس اتکگ، اگر من بگوشے کہ چاہ وش پریس کلب ہے اور پریس کلب ہے چاہ باز مشہور ہے اور من انگا یاد ہے کہ منی یک ٹیچرے ء من اے گوشتگا یا من سمجھا نیت، ما جرنلزم ونتا اور مارا امینا جرنلسٹ ء برا پریس کلب ء وزٹ کرینا پیش دارا چی چینے گڑ میں بھی بازیں سیمینار اودا کنڈکٹ بیتا اور ما اودا شتگی اور ما باقاعدہ مزے مزے صحافیانی گوما نشتگی، چائے وغیرہ وارتا پریس کلب ء کافے توکا ما بھئی ما پریس کلب اتکگی توکا چاہ ورگی۔ آئی بعد نیکسٹ ڈے جب میں کلاس میں مارا گوشی کہ شمارا خبر ہے کہ شما پریس کلب ء توکا نشتگی چاہ وارتا، بازیں مردم پریس کلب ء چایانی ورگے واسطے ترساں۔ من یہ چیز سمجھا نہیں ات کہ مطلب چے وڑا گوشی شما بازیں مزنیں صحافیانی گوما نشتگی اودا چاہ وارتا، بازیں مردم یہ چائے واسطے ترساں۔ من اے گپ سمجھا نیت، اگر تئی سمجھا پیدا کہ من ایشی سر کم سر بچار کراچی پریس کلب ء توکا یکے تو آئی ء ریسپیکٹ ہے، ہما جو ریسپیکٹ آئی ء سوسائٹی ء توکا ہست ہے، یکے تو شمی ٹیچر ء ہا حوالے چہ گپ جتا۔ چاہ تو ما سمجھا کہ ہر جاگہ، لیکن مئی چونکہ کینٹین ہائیجین کینٹین ہے اور مئی جو ورگ تیار ما آ تو بسم اچو کہ تو لوگ ء نان ورگ آئے۔ بالکل جو استے ہما جو تقاضیاں ہیلتھ ہے، آئینا ما فلفل کنے۔ اور دومی جو ما سمجھا میڈم ء شمارا ایز اے ریسپیکٹ گوشتا کہ کراچی پریس کلب ء رول بچار رول ماڈل ہے۔ اے مرچی اگر اے لولا لنگڑا جمہوریت ملک ء توکا ہستے تو ہمیں مئی جو فور فادر بیتگاں، جو مئی صحافی بیتگاں، شانی قربانیانی وجہ چہ مرچی اے ملک جو ہستے، اے جمہوریت اگر ہستے، لولا لنگڑا جو بھی جمہوریت ہستے، تو پریس کلب ء یک باز مزنیں رول ہے اے معاشرے واسطہ۔ چو شمارا ڈسکس کو کہ اودا یک اچو ٹیچرز بھی کایاں، اودا ٹریڈ یونین والا کایاں، ہیومن رائٹس ایکٹیوسٹ کایاں، ڈنا چے انی میڈیا ٹیم کایاں تے اور مئی کرا کایاں، مئی کرا ملک ء حالات ء جست کناں کہ حالات چیاں، ادا سچویشن چی ہے۔ تو کراچی پریس کلب ء ہمیں وجہ چے یک اہمیت ہے آ کہ آ یک باز مزنیں بلند والا انسٹیٹیوشن ہے، ملک ء واحد انسٹیٹیوشن۔ بالکل۔ جیسے کہ آئی ءَ چہ پہلا ما گچین کاری ءِ گپ جت، الیکشن ءِ گپ جت، گڑا ایشی ءِ توکا تو گو کہ ہر دسمبر ءِ ماہ ءَ جو اسی گچین کاری بہ انتی اور انو بھی بیتی اور انو پریزیڈنٹ توے۔ کیا زاناں انچو بیتا کہ یکے مردم واپس پریزیڈنٹ ریپیٹ بہ بی؟ اے پیم ہاں، بیت کا؟ مئی روایت ہے کہ ما 2 سال تک کنٹینیو کنے۔ مئی یک اودا یک گروپ ہے آ، دی ڈیموکریٹس ءِ نام ءَ چہ، جو ما ہما گروپ ءِ حصہ آں۔ آ گروپ جو ہستے گزشتہ 20 سال ءَ چہ ما الیکشن کٹگ ءَ ایں۔ اچھا۔ اور جو انی من منتخب بیتگاں، اے تاریخ ءِ توکا، کراچی پریس کلب ءِ توکا یک باز مزن ہسٹری بنتا کہ مئی پورا باڈی جو ہستے بلا مقابلہ آتکا، مئی دیما کس بھی نہیں آتکا۔ واہ۔ اے کراچی پریس کلب ءِ مطلب ما فخر منی من ایزا جو ہستے نی دیمترا چارے چے بھی، لیکن الحمدللہ مئی پوزیشن ساؤنڈ ہے۔ چیا ما کار کتا اور ما پریس کلب ءِ توکا ممبرانی واسطہ نہ صرف آیانی مختلف ایشوز ہستاں، آیانی ہیلتھ ایشوز ہستاں، چو شمارا خبرے کہ اے وقت ءِ توکا میڈیا کرائسس ءِ توکا ہے، بازیں ادارہ توکا تنخواہ نہ ملی، بازیں علاقہ توکا جو استے میڈیکل فیسلٹیز نے، آ بوجھ بھی مئی سرا آتکا کہ جو استے اور پچھلا جو عمران خان ءِ دورا 7000 مردم میڈیا چے بے روزگار کنگ بیتا۔ بالکل۔ تو ہما جو یک بوجھ ہے، حالانکہ کراچی پریس کلب ءِ یہ ڈومین نے، لیکن پھر بھی ما جو استے اور شیئے دو استے توکا مزنے کنٹریبیوشن سندھ حکومت جو بیتا، آ ہمارا کام، ہمارا باقاعدہ گرانٹ دا، جو بجٹ ءِ توکا ایک حصہ ہے، 5 کروڑ روپیہ۔ تو ہما گرانٹس اور دومی وہی ایک جو ذریعہ ہے آمدنی ہے، آ پریس کانفرنس ہاں یا بیک یارڈ ہے، کسے کوئی پروگرام ہے کا تو وہاں یا چارج کنے۔ تو مئی کرا چیز نیست، لیکن آئی باوجود جو استے ما جو استے وتی ممبرانی واسطہ اور مئی سہ چار ڈیولپمنٹ ہاؤسنگ اسکیمز ہاں ہستاں۔ اور انی جو استے مئی دور توکا، ظاہر ہے یہ ملک توکا نہ صرف عام مردم بلکہ صحافی بھی جو استے مئی زمینانی سرا قبضہ کنگ دوبرا بیتا تو ما قبضہ بھی چھوڑینتا اور انی الحمدللہ اور ما انی نوکے وتی جو ممبر آ جو بیتگاں جو 4 سال پیسرا آیانی واسطہ بھی زمین جو استے الوکیٹ کنینتا۔ اچھا۔ جیسے تو یہ گروپ پہ گپ جت کہ گروپس ہستی، آئی علاوہ پریس کلب ءَ چکا گروپ ہستا جو الیکشن ءَ چوشیں نہ کائیں؟ زیادہ سے زیادہ دو گروپ باں یا سہ گروپ باں بس۔ دو گروپ یا سہ گروپ؟ ہاں، مئی گروپ باز اسٹرانگ ہے، مئی گروپ ءِ دیما جو استے اتحاد کنا مردم اوشتاں، لیکن کامیاب نہ باں۔ اور انشاءاللہ اے بری بھی ما جو استے مئی گروپ انشاءاللہ کہ گروپ ءِ توکا چچو مردم بینتی جو گچین کاری واسطہ دیما کایاں اوشتا؟ مئی بیسیکلی ایک کور ءِ بنی، مئی بیسیکلی دو گروپ آں، یکے ما لیفٹ ءِ مردم ءِ اور دومی نیمگا رائٹ ءِ مردم آں، رائٹسٹ جو گوشگ باں یا لیفٹسٹ گوشگ باں، دو نظریہ ءِ مردم ءِ ما اودا۔ آ جو استے مئی کور ءِ، آ کور ءِ توکا مئی طرفا چہ بھی مردم باں، آ جو مئی اتحادی ءِ آئی طرفا چہ بھی مردم باں، تو آ ننداں سلیکٹ کناں۔ ویسے روایت ہمیش ہے کہ ما 2 سال تک صدر اور سیکرٹری کنٹینیو کن۔ اچھا، منا کمو پریس کلب ءِ عہدہانی باروا بھی بگو کہ چی چی عہدہ بیاں پریس کلب ءَ؟ پریس کلب ءِ تو صدر ہے، سیکرٹری ہے، جوائنٹ سیکرٹری ہے، ٹریژرر ہے، پدا گورننگ باڈی ءِ مئی ممبر ہستاں۔ گورننگ باڈی ءِ مئی ہفت ممبر باں، ٹوٹل مئی باڈی 15 کس، 12 کسے گے جو گورننگ باڈی گوشگ۔ جیسے تو گپ جا کہ عمران خان صاحب ءِ چشکینے بابت ءَ کہ آئی ءِ دور بیتا کہ 7000 ءَ چہ گیش جو سی صحافی بے روزگار بیتگاں، میڈیا ءَ چیا در اتکگاں۔ گڑا تو گو کہ آئینا بھی شما جو استی فیسلٹیز پرووائڈ کتا بیتا آمدنی وغیرہ بابتا۔ گڑا نی من اے بگوش کہ ہما جو 7000 صحافی بیتگاں یا آ پدا صحافت ءِ توکا اتکاں، مطلب آ پدا میڈیا ءِ توکا اتکاں یا نہ اتکاں؟ 7000 ءَ چہ مراد ہے اوور آل پاکستان ءَ۔ اچھا۔ گپایاں۔ مطلب آ گوشگ ءِ مقصد ایش ہے کہ کرائسس بیتگاں کہ مردم بے روزگار بیتگاں تو ظاہر ہے کہ آیان ہیلتھ ءِ بھی ایشوز کایاں۔ آیانی جو بالکل۔ است مختلف مئی، اچھا دومی یک پریس کلب ءِ جو مزنیں چیزے آ کہ ما مختلف ہاسپٹلانی گونا ایم او you sign کتا وتی ممبرانی واسطہ کہ آیانا جو استے ظاہر ہے کہ یک مردم کوئی ادارے توکا کارے، بازیں ادارہ ہیلتھ فیسلٹیز نہ دیاں۔ بالکل۔ تو آ جو استے مئی سرا ڈپینڈ کاں کہ ما وتی کم از کم کوشش کریں کہ بازیں بچار چیز ہستاں کسانیں علاج و باں۔ انی تو اگر خدا نہ خواستہ مہلک بیماری ء توکا ہے، فرض بکا کینسر ہے یا ترا ڈائبٹیز ہے یا ترا جو استے سرجری لوٹی یا دگہ چیزاں، تو آ باز کاسٹلی ہیں۔ بالکل۔ تو ما کوشش کنے کہ وتی ممبرانا کجام نہ کجام جاگہ، کجام ہاسپٹل ما آیانا جو استے فیسیلیٹیٹ کنینے اور آیانی جو استے کسانے جو استے فنڈ بھی ہاں دے آیانا ضرورت بہ بی کہ بے روزگار آں یا لوگ ء توکا، تو اے چیز ما کریں۔ بالکل۔ جیسے کہ تو کرائسس ء باروا گپ جاں، ما اے جست کنگ لوٹاں کہ چے وجہ بیتا اے کرائسس اتکا کہ اگاں بگوشی کہ مزنیں کچے صحافیانی تیوگیں پاکستان ء چی سائیڈ بیتا؟ بیسیکلی بچار آئی ء جو پالیسی است تا، آئی ء میڈیا ء سرا قدغن جت، سینسر شپ جت، اور آئی ء دورا بزنس نیست تا۔ ظاہر ہے کہ جب تو جو استے کوئی ادارہ یا اشتہار نہ دی ہے، پدا آئی ء جو استے قدغن لگائنے تو آئی ظاہر ہے آئی ء جو استے افیکٹ کا۔ پدا بزنس مہ بی، ملک ء توکا اگر صورتحال خراب بی تو آ بھی کوئی انڈسٹری ء توکا افیکٹ کا۔ چو میڈیا ء سرا آئی ء بیسیکلی یک دگہ جو استے ہما تھیوری آرتگا ڈیجیٹل میڈیا کنسپٹ۔ تو چونکہ آ وت بھی جو استے آئی ء پارٹی جو استے ہما ڈیجیٹل میڈیا ء ہی ذریعہ آئی ء بنائینتگ ات اور کوشش کتگ ات، تو آئی ء ہمے سمجھت کہ الیکٹرانک میڈیا بہ بی یا پرنٹ میڈیا بہ بی، تو ایشی ء سرا آئی ء حکومت ء جو استے صحیح کار نہ کو اور آیانا جو استے فنڈنگ نہ بیتاں، اشتہار نہ ملتاں، تو ہمے وجہ ء چہ مالکان ء جو استے وتی مردم، ظاہر ہے کہ یک ادارہ جب لاس ء توکا رو، آ مجبور بی کہ مردمان ء بکشی، تو اے صورتحال بنتگ ات۔ بالکل، جیسے کہ ہما پریس کلب گپ بجنے تیو کہ پاکستان ء جتا جتائیں شہراں پریس کلب استی اور پاکستان ء مستری پریس کلب جو استی کراچی پریس کلب بی۔ جو استی پریس کلب صحافیانا ممبرشپ بھی دے گی اور آئینی کمک بھی بئی، خجا آئینا یک جیڑے استی آئینا جو استی آئیے حل کنگے بھی باز کوشش کنتی اور اشی باوجود بھی مردم جو استے صحافی خودکشی کنگے سرا پیداکاں کہ بازیں انچی کیس اتکگاں کہ صحافیاں خودکشی کتا، سیلری نہ ملتا، سیلری نہ ملگے وجہ چی؟ اشی چے وجہ جب پریس کلب موجودگی بھی اے پیمی خودکشی دیما پیداکاں؟ بچار، کراچی پریس کلب ء ڈومین ہی نہیں کہ مردمانی سیلری ء واسطہ کار بکاں، اے یونینز ہستاں بھی۔ جیسے کراچی یونین آف جرنلسٹ ہستے، پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ہستے، کراچی پریس کلب جو ہستے وتی برڈن ء چہ وتی کنگ ء۔ کراچی پریس کلب یک، ما چو شمئی گنا گپ جت کہ یک سوشل کلب ہے۔ صرف کراچی پریس کلب ء ممبرانی واسطہ آ کوئی ٹریڈ یونین باڈی نہ کہ آ سیلری ء واسطہ گپ بجاں، لیکن آئی ء باوجود ما کنے۔ بالکل۔ مئی ڈومین نہ، ڈومین ہما جو ٹریڈ یونین ہستاں، کے یو جے، پی if you جے یا دگہ جو ادارہ مئی ٹریڈ یونین ہستاں، آیانی ہستے۔ کراچی پریس کلب تو صرف اور صرف کہ انی اصل بیسیکلی مئی ادارہانی توکا بھی مختلف فیکشنز بنتگا۔ تو کراچی پریس کلب ء یک مزنیں کارے ایشے کہ ما اودا یک ایکشن کمیٹی بنائینتا، یہ درو جو مئی یو جیز ہستاں، تو ایشانا ما یکجا کنے نندارنے، اے بھی مئی سرا برڈن ہے۔ حالانکہ کراچی ما چو شما گپ جا کہ خودکشی کنگ آیاں تو اے آما جو ٹریڈ یونین آیانی کار ہے۔ کراچی پریس کلب تو صرف وتی ممبراں اور اچھے مردم ہمیں ممبر بھی نہیں۔ اچھا۔ جو اے خودکشی کنا یا چیز کنا، بیسیکلی کراچی پریس کلب ء بازیں ادارہانی توکا جو استے مئی ممبر نیا، ما صرف اور صرف کراچی پریس کلب وتی ممبرانی واسطہ کار کنے۔ چو ما گوشاں کہ منی اگاں گوشاں کہ بازی دزگوار و سنگت و ساتھی کراچی پریس کلب ممبراں جو جتا جتائیں میڈیا چی بلونگ کناں۔ نی ما گوشاں کہ جیسے تو گوشت کہ ہما جو 2 سالا چی بلونگ نہ کاں یا آئیے کوئی سرکاری ملازم وغیرہ نی، آ ممبر بنت کاں۔ آئیے علاوہ دگہ مردمانی چی اگر یک صحافی کہتے کہ منا کراچی پریس کلب ممبرشپ لوٹی، آئی ءَ را چے وڑا ممبرشپ ملے؟ مئی ممبرشپ جو ہستے یک کرائٹیریا ہے، آ یک کمپین الی ڈائریکٹ ما چو نہ کنے۔ آئی ءِ توکا مئی گورننگ باڈی یا مئی اپروول بھی، آئی توکا ڈیبیٹ بھی۔ آ پورا گورننگ باڈی نندی، آ گورننگ باڈی یا فیصلہ نی مرچی کا چے۔ اور دومی ہبر ایشے کہ درستاں چہ مستریں چیز ایشے کہ یک چیزے آ کہ اسکروٹنی، اگر ما کوشش کنیں دیمے سالا بیائے تو ما اسکروٹنی کنیں۔ اسکروٹنی چیا گوشاں کہ ہما ممبر جو وفات کتا یا ہما ممبر جو کوئی جاگہ کار نہ کنگا ہیں، تو ما لوٹے کہ ما یعنی جو استے ممبرشپ ءَ آیانا آنری ممبرشپ بدیے اور ما اشانا ختم بکنے۔ دیمے ٹرم ءَ ما لوٹے کہ ہما جو جینیون جرنلسٹ آں جو ڈنڈا نشتگاں، جو ممبر نہ آیاں، آیانا بیارے۔ اے مئی کوشش استے، لیکن مئی چیزے توکا بازیں چیزاں رکاوٹ ہاں استاں، چیا بے روزگاری ہے، بازیں مردمے جاب لیس ہے، تو بازیں سینئرز استاں، تو اے کنگے واسطہ مارا جو استے ٹیم لوٹی، مئی ضمیر یا مئی باڈی گوارا نہ کا کہ ما یک سینئر ہے جو کارا نئے، بے روزگار ہے، تو ما آئیا جو استے ممبرشپ آئیے ختم بکنے۔ بالکل۔ چچو ٹائم درخار بئی چیزے توکا؟ بچار، دیمے اگر مئی باڈی آت ما واپس الیکٹ بیتے تو منی کوشش ہمیش ہے کہ ما اسکروٹنی مہم بیالینے اور پدا جب اسکروٹنی بی ظاہر ہے یک جو استے اسپیس مارا ملی تو ما اسپیس تحت نوکے مردمانا زیرے۔ اگر ما گپ بجنی کہ تو گوشت کہ کراچی پریس کلب ءِ بنیاد جو استی 1958 ءَ بیتا نا، نی گڑا آ وہدا چی انو تک کہ اے سال پہ سال اے فیسٹیول وغیرہ درو بیگیاں، یا شما انیشلی اسٹیپ زورتا فیسٹیول وغیرہ، جیسے فیملی گالا بیگی؟ نا، اے تو روایت ہے۔ اے روایت ہے۔ اے ہمیشہ ہر باڈی کہ اے پروگرام کاں چیا اے درست سانچے مسترے مئی پروگرام بی۔ آئی بنیادی وجہ ایشے کہ ما ممبر و ہمک روچ ملیں۔ فیملیانی جو گیٹ ٹوگیدر بی، آ یک دگرے گونا ملنا، اے پیپل ٹو پیپل کانٹیکٹس جو بی نا، اے باز جو استے فائدہ مند بی کہ مردم یک دگرے فیملی ءَ زانا، چکانی گونا ملنا، جو استے چنین یک دگرے گونا نندا ڈسکس کنا، پدا اودا چہ دوستی بی، پدا یک دگرے ریلیشنے بنی نا اے۔ بالکل۔ ممبر تو ہستاں سنگت، لیکن پدا فیملیز پدا یعنی ان ٹچ با۔ بالکل۔ پدا اور چک انجوائے کنا، چکانی واسطہ جو ہستے انجوائمنٹ، مختلف گیمز با، ما گفٹ دے اودا، ڈگنیٹریز کایاں تے مختلف مردم کایاں اودا وزٹ کنا۔ بالکل، ما اے حوالے چی مزید گپ و تران کنیں، ولو انو وہد بیتے گونڈوی بریکے، گلے چاروکاں، انو وہد بیتے گونڈوی بریکے، بریکے زوری، بریک پتی مراگش برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے شمے وتی مراگش وشی سوبا۔ انچو ما بریک ءَ چہ پہلا گپ و تران کنگے تی اور جب ما بریک زرتا آئی ءَ چہ بعد بھی ما وتی گیسٹ ءَ ما گپ و تران کنگا بیتگاں۔ چی منا گوشاں کہ منا مزید بازی چیز پریس کلب ءِ باریاں زانگ ءِ واسطہ منا اشی مردم گوشی کہ میں اے چیزا بھی بزاناں، آ چیزا بھی بزاناں۔ شما زانتے کہ شما ہوسٹ یک باقی منا گوشگ نہ لوٹی، شما وت سمجھت کہ منا چیزانی باروا بازی گپ زانگ ءِ انٹرسٹ ایں، من شتکا انٹرسٹ زیرا، بلے یک چیزے ایشی کہ ما صوب ءِ سرا نشتگاں اور منا انگا ہما ورگ یات پیداک کہ ما فیسٹیول ءَ ورگ وارتا بیتا گلے چاروکاں۔ اور سجنا چی گپ ایشی کہ ما شتاں فیسٹیول ءَ اور سائیڈ ءَ پرائز لسٹ لگتا بیتا نا، نی ما اودا چارگے منا یقین نہ آئیگے۔ بوتل، اگر میں گوشاں کہ نا بلوچی کا گوشاں، یار بوتلے بیار، کولڈ ڈرنک بیار، کولڈ ڈرنک اگر ترا 10 روپیہ ملگئی یا 15 روپیہ ملگئی تو بسوچ کہ ترا باقی چیز چیچو سستیاں ملاں۔ قورمہ پلیٹ ما چارتا، قورمہ پلیٹ بھی نہاد کمی، ما بریانی چارگے نا منی چوشاں۔ سچ میں ہمینچو کیگا؟ آئی بعد میں شتگا جست کتگا اور ما گوشت چلو چاری کہ مطلب، اشکی پرائس کم ہو سکتا ہے، ٹیسٹ ہے توکا چیزی بئی نا، بٹ ہمینچو پرائس اشان کم میں آئیے ٹیسٹ ما گوشا کہ مردم ڈبل ٹریبل بکا ٹیسٹ ہمینچو وش۔ اشی چے وجہ ہے کہ پرائس انچو کم اور انچو کہ منے یک گپے پہلا بھی یادی، سعید صاحب ہمارے اے گوشت کہ 60,000 کلدار اشانا نقصان بھی بیتی۔ ہمیں بسم کہ چے وجہ ای وتارا لوسا را دیگیاں اور پرائز کم کنگیاں، فیسٹیول وغیرہ بھی کنگیاں، فیسٹیول چے بجٹ بیتی؟ اے درستیں چیزانی بارو ما گپ و تران کنیں اور سالانہ بجٹ بھی چے بیتی، جو استی پریس کلب ءِ، اگاں ما چاریں ایشی گپ جا کہ پریس کلب ءِ ارننگ بس ہمیں جو پریس کانفرنس وغیرہ بینتی ہمدا چہ بیتی اور پریس کانفرنس ءَ اگر ما بچاریں شگو کہ پریس کانفرنس ءِ فیس بھی جو استی 5000 زیرگیاں اور آئی ءِ توکا بھی شمارا چائے بسکٹ وغیرہ پرووائیڈ کنگیا، بلے گپ ایشی کہ مرچی انگت تک متی گیسٹ ءَ چائے نہ داتا، اگدو پریس کلب ءَ مرو چائے ورے، بلے متی گیسٹ ءَ بھی شما زانتا کہ ما بلوچ بے ہچ نہ کنی، کسی ہمے گیسٹ ءِ واسطہ بھی نی چاہ کہتی۔ نی ما ہمے چیزا ما گوشاں کہ ما جست کناں، ما وہ با حیران اور ما چہ جب بھی ما ورگ ورگے واسطہ پریس کلب ءَ بروا ریسٹورنٹ آں بھی دستے دپا داتا، ورگ بھی چو وشاں اور ما کچن بھی باقاعدہ پریس کلب بھی دیتا، کچن بھی ما وزٹ کتا اور باقاعدہ صفائی ستھرائی سرا درسے کار بہ گیا۔ اور نی ما ہمے بابت ءَ گپ و تران کناں اور ما جست کنگ لوٹگے آں، راز کیا ہے؟ بانک بچار، کراچی، جو کراچی پریس کلب ءِ کینٹین ءِ گپ جا، محترمہ بے نظیر بھٹو جب سندھ ہائی کورٹ ءَ پیشی بیتا نا، تو ضرور کافی ورگا پریس کلب ءَ آتکا۔ کافی باز مئی مشہور بیتگاں۔ اور دومی شما گپ جا کہ ما اچو گپ جا کہ کینٹین جو استے، بنیادی طور ءَ مئی کرا جو کرائسس آتکگاں، حالانکہ ہمچو انفلیشن بڑھتا، ہمچو مہنگائی بڑھتا، لیکن ما وتی ریٹ نہ بڑھینتگاں۔ آئی ءِ بنیادی وجہ ایشے کہ اے وقت ءِ توکا میڈیا ءِ توکا سک باز کرائسس آ کہ بالکل۔ مردم جو استاں، ڈنا چو شما یک ٹیمے سیلریز باز لیٹ آں، بازیں ادارہ انت توکا چار چار ماہ آں، سہ سہ ماہ آں، بازیں مردمان جو چو ما شمارا پیسرا گو بے روزگار بیتگاں۔ تو ما جو استے کراچی پریس کلب جو برڈن ہے، درست چہ زیادہ مئی کینٹین ہے۔ اچھا، چما گپ جا فیملی پروگرامز آنی، فیملی پروگرام توکا، اے وقت توکا جو ما پروگرام کتا، 60 لکھ کے مارا اسپانسرشپ ملتا۔ آئی توکا ملٹی نیشنل کمپنیز ہستاں، بینکس ہستاں، دگہ ادارہ ہستاں، آیانا وتی جو ہستے مارا سپورٹ کتا اور ہمیشہ مارا سپورٹ آ کرنا تو آیانی وجہ چی ما کنے۔ اور چونکہ کراچی پریس کلب جو ہستے ایک نان پروفٹ ادارہ ہے اور ایک ریپوٹیڈ ادارہ ہے، تو ہرچ جو ہستے ادارہ لوٹی کہ ما اشیا جو ہستے چیزیں نہ چیزیں بھی دیا۔ حالانکہ ما ہما ٹیما پروگرام کنے درستانی بجٹ وائنڈ اپ بھی ادارہانی، لیکن آئی باوجود بھی اے پچھلا سالا 14 لکھ مارا ملتا بیتا، اے سالا تقریباً 60 لکھ کے اسپانسرشپ میں بیتا۔ اگر میں 1 کروڑ خرچہ بھی بیتا تو آئی توکا مارا 60 لکھ ملتا۔ واہ۔ نی ابھی چیزی میں گوشگے کہ من اے بگوشتا کہ ورگا بنینی کہ شما کینٹین ءِ واسطہ شیف وغیرہ لوٹائینتا مئی یہ؟ ہاں، مئی شیف، پرانے شیف، پرانے ہستاں، یعنی یک بچکے فراز، آئی پت بھی ہمدا کارا بیتا، یک باورچی بیتا، تو آ جو ہستے، مئی ہستے، ابودا ہستے، لیکن چونکہ ما درو چیز جو ہستے شریں استعمال کنے، تیل مئی کرا، مسالہ کمپرومائز ما نہ کنے، چائے پتی، اے درو جو ہستاں مئی برانڈڈ آں اور شریں کوالٹی ءِ ما چیز استعمال کنے اور مئی ہائیجین ءَ، صفائی ءَ ما باز خیال کنے۔ ہمے وجہ ءَ چہ کہ جو ہستے مردم جو ہستے اور سستے آں بھی چیز بالکل۔ یکدم انتہائی درجے ءَ سستے آں۔ آئی علاوہ ما سیٹرڈے نائٹ ءَ باربیکیو نائٹ کنے۔ اور آ جو استے تکا اگر 400 روپیہ، 500 روپیہ ڈن ہے، ما مرچی ناشتہ نہ کتا ہوں۔ 200 روپیہ، منی دل مان بہ 200، 220 روپیہ ما تکا دے ہوتا۔ تو ادا چہ تو 220 تکے؟ ہاں، سیٹرڈے کلے نائٹ آ۔ چاروکے چے گوشی کراچی پریس کلب ممبرشپ لوٹی ورگ ورگے واسطہ۔ ضروری ہے بالکل، کراچی پریس کلب جو استے ابھی وجہ چہ جو استے مشہور ہے۔ ابھی اور جیسے من گو کہ یک چیزے، جیسے مردم کسی لوگا روتی، سجنے چہ پہلا آئی لوگا یہ چلا چہ جج کا کہ آئی چل چونی۔ ہمیں صحافیانی بھی اگر من بگوشاں کہ دومی لوگ پریس کلبی، اور جب بھی میں پریس کلب شتگاں اور آئی بعد جو ما اودے ورگ وارتگاں، منی نا دماغا بیتا کہ میں کچن برواں۔ ما کچن ءَ برواں بچاراں۔ ما کچن ءَ شتاں، وزٹ کو، ما چارت کہ کچن صاف ایں اور ہما مردم جو ورگ بنینگی آں، آ بھی ایک دم صاف اور شری ءِ سرا چیز بنگی آں۔ اور گپ ایشی کہ ما اودا ما کچن ءَ شتاں، منا کسی ءَ منع نہ کو کہ تو مرو۔ ادا ترا روک، مطلب، منع ایں کہ کچن ءَ مرو، کچن ءَ مچارے۔ اور بعضی اگر ما شما ریسٹورنٹ وغیرہ نی گپ بجنا، آئینی کچن سجینا چہ زیادہ کنڈے ہمودا ٹپے تا کہ کس مروتی مچاری تی۔ نی مردمانا مزید وسوس بیتی کہ چیے چینے۔ چلو، مزید ریسٹورنٹ اگر ما کمپیئر نہ کنا چی آئینی بعضی چیزاں اور نہاداں بھی آ گیش کنا، مردم گوشاں کہ ہاں، مزید ریسٹورنٹ چی اتکا، پرائز بازی اور باز شری۔ نی ہمے چیز بھی، ہما چیزے پرائز کم بھی، مردم را ہما چیزے سرا ڈاؤٹ بئی۔ ڈاؤٹ بھی۔ بئی تی انسان فطرت تو کئی کہ بلے چاہے ہمے چیز سر ٹیلہ سر ملگے، ہمے چیز مولا ایرے، مولا ایرے، ما گوشاں آئی برانڈ اور ٹیلہ سر ایرے، ما گوشی انا، ایشی توکا کوئی نہ کوئی خرابی ہستی۔ اور اے جج کنگ انسان فطرت توکا۔ ہمے چیزے کہ ما وت گوشاں کہ ما چارتا کہ شی نہاد چو کما چے وجہ بیت کن، کچن ءَ رو چار، بلکہ مارا دگہ گوشت موشت نواری۔ ما کچن ءَ شتا وزٹ کو، ما چار چے وجہ اے اشانی، اور مرچی منا موشے کہ ہما سوال منی کلیئر بیت اور منا باز شر لگے، اور ما اگر شمے شیف منا چارگے، شما ورگ باز وش بنینتا، اللہ شمے دستا مزید طاقت بداں۔ من اے چیز باز شر لگی۔ اور من دگہ گپے کنگ لوٹاں کہ ممبرانی مردم علاوہ دگہ مردم ات نہ کناں پریس کانفرنس، چوشیں نا، پریس کلب ءَ؟ پیسرا آتکگاں، گیسٹ الاؤ بیتا، لیکن گیسٹانا مانی پابندی جتا، چیا گیسٹ وت آتکا، گیسٹ بیتا، وتی گنا 10 کسی آرتا۔ اچھا، شما گپ جا کہ مئی چیز سستے ہیں تو مارا ایک لاس ہے بھی گئے۔ بالکل۔ تو ما وتی ممبرانی سرا خرچ کنے نا اشیا۔ پیسرا باز مردم، لیکن انی ما پابندی جتا۔ گیسٹ جو استے، یکے تو یک دو گیسٹ کارے تو آئی ما فیس ایر کتا۔ اچھا۔ 100 روپیہ فی، یک ایکسٹرا فیس ما ایر کتا۔ لیکن اگر تو پیسرا تو گیسٹ الاؤ بیتگا، ما الاؤ کتا، کینٹین توکا بازیں مردمے تا آتکا ممبر نہ بیتا، لیکن ما آئی فیسلٹی داتا بیتا۔ لیکن چو شما گپ جا کہ مہنگائی اور بالکل، چیزانی وجہ چہ تو ما جو استے اے بین جتا نی۔ بالکل۔ اور جیسے تو ہمے گپ جا کہ ہمیچو گران نہادی بہ بی، شمے پرائس زیادہ نہ با، ہاں، گیش نہ با۔ لیکن دیمترا ما گوشت نہ کرے کہ ما بیچارہ یک بڑھائنا کو کپی۔ چیا اے حالات باز انتہائی درجہ سست ہے۔ ما گوشاں کہ مردم حیران بی، ہمے چیزا نا مردم ءَ گوشاں کہ 100 روپے تو نان ورے ادا۔ 100 روپے چاہ بھی ورے تو نان بھی ورے۔ کولڈ ڈرنک بھی ترا رسی ہو۔ کولڈ ڈرنک بھی ترا رسی، چائے گونا چاہ ورے یا کولڈ ڈرنک رہے، 100 روپے توکا تو وتی جو استے ورگا ورے۔ بالکل، اور یہ دورا اگر میں گوشاں کہ 100 روپیہ اگر میں ڈنا چاٹ وغیرہ بھی اگر میرے 100 نہ رسا۔ 140 لو، چاٹ بھی 170۔ بالکل۔ اور آئی علاوہ جیسے اگر میں ورگ وغیرہ نی گپ بجنی کہ سویٹ بھی باز وش بنینی شمے شیف۔ بالکل۔ سویٹ بھی ہستاں اور بیگہ جو ہستے مئی، جو ہستے چاٹ ہاں، بن کباب، برگرز ہستاں اور دومی سینڈوچ ہستاں بیگہ 4 بجہ، پدا پکوڑا سردی ءَ خاص کر۔ گل اور چاروکا چی چی میں صوبے سرا ورگ گنے نے ایشو پکوڑے نام گنی منی دل چو پراٹھا پکوڑا اور ہمیں پراٹھا پکوڑا والا ناشتہ دل لوٹی ہے، جو میں بلوچی ناشتے ہاں۔ چلو میں ناشتے گپ جا گڑا میں ناشتے بھی جوست بکنی، ناشتے کوئی اہتمام ہستی؟ ناشتے بالکل ہستے اہتمام۔ چی کدی کدی نشے یک بلوچی بھی ڈش ایر بکنے تا، مورسوا بھی، بانکلیک، چولا۔ اے مئی، ہاں، یہ شرے تو گپے جا، لیکن جب مئی الیکشن بانا، ہما روچی صوبہ سرا الیکشن بان تو من لیاری ءَ چے بانکلیک، مور سوابی، اے چھولا درو کارے، تاکہ مئی جو گروپ ہے، ما صوبہ سرا اودا ناشتہ کنے، لیاری ءَ ناشتہ کنے۔ مطلب لیاری والا ناشتہ بھی بی نا، نی بغیر شو مور سوابی، بانکلیک اور بجیا ناشتہ، بجیا ناشتہ کمپلیٹ نہیں۔ یہ سال یک برے بھی مئی کرا۔ سال یک بری شگل و ویت، یک یک شگلی و بیگ لوٹی۔ اور ما گوشا کہ ما بیایاں، یہ والا چیز ات کہ شمارا جوائن بکناں گو۔ چوشینے ما وتی حصے بجیے کاراں۔ بیا، بیا۔ گلے چاروکا منا باز شر لگے اور انی ما جو ورگ وغیرہ گپ و ترانہ کنگے، منی شد و جاگر بیگے اور شمارا جست کنگ لوٹا کہ ہر بابت میں شمارا ہر وعدہ ہمیں جست کنا کہ شما وتی صحت خیال ایر کنگے، ایر نہ کنگے۔ اور جیسے انچو ما گپ جا کہ مور سوابی اور بانکلیٹ ما گپ جا، اے دوئیں چیز مئے صحت واسطہ باز ہیلدی آں اور اے دوئیں پروٹین چہ بھرپور۔ اگر ما بچاریں کہ مور سوابی آ دال اے اور دال اسے پروٹین اے اور جو جب میں صوبے سرا پاد کائیں اے چیزا پروٹین جب میں زیرے جو مئے صحت واسطہ چو باز شریں اور شما ہمے چیزا بزیرے تا برتے۔ ہاں، اگر ما گپ جنگے کہ بجیے ما گپ جا اور آئی علاوہ باقی پکوڑا جات وغیرہ میں شانی گپ جا، گڑا اے ڈیپ فرائی ایں، شمی بزیرے بلے ہفتگی یک روچے بجیا بجیا چلی، بلے آ جو پروٹین آئے شما ریگولر زرت کرت کنتا۔ چیا کہ اگر من بگوشاں کہ شما اور ما جنک فوڈ باز ورگے اور جنک فوڈ چے جو استے مئے صحت باز خراب بیگے، ما جنک فوڈز ورگے، آئی بعد ما ورک آؤٹ نہ کنگے، گڑا مئے صحت سرا باز گوشاں کہ اثر بیگے، پمشکا مارا وتی صحت ءِ باز باز خیال ایر کنگ لوٹی۔ اور انچو میں یک رندے پدا شمارا گوشگیاں کہ تیوگیں پاکستان ءَ چہ 64 جو استی نمونہ در اتکگاں پولیو وائرس ءِ، اور انو دوبر پاکستان ءَ، تیوگیں پاکستان ءَ جو استی پدا مہم چلینگ بیگیں جو 27 نومبر ءَ چہ شروع بیتا و 3 دسمبر تک ہلاس بیتی۔ اے دوران شما وتی زاگانا ہمایانی عمر جو 5 سالے یا 5 سالا چہ کم ایں، آئینا پولیو ءِ قطرہ ضرور، ضرور بوارینتاں۔ پدا وتی گیسٹ نیمگا رویں و پدا وتی گپ و ترانا برجا کنیں۔ انچو الیکشن ءِ گپ بیت نا، ما الیکشن ءِ گپ جا۔ نی من اے بگوش کہ گیچین کاری جب بیتی گڑا ووٹ کئے دیاں؟ ووٹ؟ ممبرز کایا نا؟ ممبرز کایا تی۔ صرف ممبرز الاؤڈ ہیں۔ جسٹ ممبر الاؤڈ۔ Council member. مئی کرا دو کیٹیگری ہیں۔ یکے ایسوسی ایٹ ممبرز ہستا۔ ایسوسی ایٹ ممبر ہما مردمان ما کنے جو کارپوریٹ پی آر اوز ہستا، ملٹی نیشنل کمپنیز آنی پبلک ریلیشن آفیسرز ہستا، تو آیانی پیمنٹ آیانی دفتر کا، جیسے نیشنل بینک ہے، بینکس ہاں، یا اینگرو ہے، یونی لیور وغیرہ، چے پی ایس او وغیرہ جو ہستا، اے مئی ایسوسی ایٹ ہاں۔ اے درو فیسلٹیز کت کنا، اے ووٹنگ پاور شانی کرا نہیں۔ اچھا۔ ووٹ مئی وہ ہستا صرف کاؤنسل ممبر دا جو جرنلسٹ ہے۔ صحیح، مطلب ہما مردم ہی ڈیسائیڈ کنا تی کہ کئے پدا لیڈ کنتی۔ صحیح، اے گپ شری۔ اور جیسے ما پریس کلب کچن ءِ بارے ءَ گپ جنگی تی، گڑا ما اے زانگ لوٹا کہ یک روچے چنچو خرچہ بیتی، چنچو ہرچ درچ بیتی ورد وراک ءِ سرا پریس کلب ءِ، اور چنچو پیسہ کہتی؟ اگر ما یک روچی، لگ بھگ یک روچی۔ لم سم ما ترا چکا نا 60,000 لاس ہے پر ڈے۔ سبسیڈائز، مئی ورگ سبسیڈائزڈ ہے کہ ما ڈنا چہ مہنگائے سامان گرے، لیکن وتی جو ممبران آ، آئینا ما ریٹ اچو ما پیسرا بھی گپ جا، چچو 400% انفلیشن بڑھتا۔ بالکل۔ درو چیزانی سرا جو استے بڑھتا، لیکن ما وتی جو استے ممبرانی سرا بوجھ ما پریس کلب وتی سرا زیرے جو مارا گرانٹ ملی، ہمایا چہ ما جو استے وتی کینٹین آ لینے گئے۔ اور کینٹین پر ڈے لاس 60,000 ہے۔ اور کدی چو بیتا کہ ایشی چہ زیادہ بئی یا ایشی چہ کم؟ نہ، ایشی چہ ما باز کوشش انی کتا کہ ایشی ما اوور کم بکنے۔ باز بیتا، ظاہر ہے کہ ما بھئی جو کینٹین کمیٹی ہے، اچو ما شمی گنا گپ جا کہ پیسرا گیسٹ الاؤڈ بیتا، گیسٹ آنا بھی جو استے باز ڈنا چہ باز مردم آرتا تو ما یہ بین کتا تو بازیں چیزیں ما مانیٹر کتا اور ما وتی جو استے کم کتا خرچہ۔ بالکل۔ اور یہ باز شریں چیزے شما کتا کہ یک چیزے سرا اگر یک ادارے مردم زیادہ فائدہ چست مکن۔ بالکل۔ اور یہ چیز غلط ہی بھی کہ اگر شما یک جاگہے روگ ءَ تاں، شما گڑا بچار اتاں، اگر من وت گوشاں من شتگاں گڑا من یکے بیتگاں۔ اگر ما یہ بسوچاں کہ ما یکے بیتگاں، آ گوشی یہ دگہ کہ بسوچی کہ ما یکے بیتگاں، اگر 400 جو استی ممبر اودا استاں اور 400 ممبر وتی ما یک یکے بیاراں، یکے یکے نہ پلس کاں گڑا ڈبل باں۔ ڈبل باں۔ اور اے چیز بھی مارا پدا گیسٹ ہے، پدا گیسٹ ہے علاوہ آ گیسٹ کارگ ہے۔ اگر آئی ہم فیسلیٹیٹ کتا تو آ 10 کس وتی گنا اور کاری۔ گڑا اے چیز باز غلط ہے۔ اور شما شر کتا کہ اے چیز سرا جو استی پابندی جتا۔ اور اشی علاوہ جیسے ما پرائز وغیرہ نی گپ جتی گڑا آیانی گو کہ دیما شما چارتاں کہ ہو سکتا ہے نتکا گیشی بھی چی گران نہادی بازی اور اشی تکا چوشی نے اگر شما آیان تکا کمو گیشی بھی بکنتاں۔ نی ما پریس کانفرنس نیمگا کائیں کہ شما آیانی فیس ایر کتا 5000۔ 25,000، 25,000۔ 25,000 شما آئی فیس ایر کتا۔ آئی فیس 25,000 انی بیتا یا اسٹارٹنگ ءَ چہ ہی 25,000؟ نہ، اسٹارٹنگ ءَ چہ تو کم بیتا، لیکن یہ جو پچھلا مئی باڈی آتکا جو جنرل کونسل ءَ فیصلہ کتا، پیسرا باز کم بیتا، چہ ما وت بھی چاہ داتا شانا، پدا ریفریشمنٹ ما داتا، تو یہ باز جو استے کم بیتا، نی 25,000 آئی تو ابھی ما جو استے درستانی کرا نہ گرے، لیکن جو اسٹوڈنٹ کایاں، مزدور کایاں، اچھے یونین کایاں، یا خاص کر جو بلوچستان ءِ مسنگ پرسن ءَ، شانا وہ پیسہ نہ گرے۔ پیسہ نہ گرے۔ نا، مسنگ پرسن جو ہمچو پریس کلب ءَ کایاں پریس کانفرنس کرنا، شانی فیس نے ویو اے ما کتا منی دورا۔ باز شریں گپے گل چاروکاں، اگر ما چاریں کہ گار و بیگواہیں مردم جب کایاں تی وتی فریات ءَ زیرا کایاں، پہلا بلوچستان ءَ فریاد کناں، اودا آیانی کس اش نہ کن، پدا کاینت کراچی پریس کلب ءَ وتی فریاد ءَ کاراں۔ اور اے گپ باز شریں کہ اشاں جو استی ہمے جو فیس ایں پریس کانفرنس ءِ جو 25,000 کلدار زیرنتی، اشاں اے فیس نزیراں ہما جو مردمانی کرا جو وتی فریاد ءَ کارنتی کراچی پریس کلب ءِ دیما، اور من اے چیز باز شر لگت۔ اور اشی علاوہ جیسے اگاں ہما مردم افورڈ کاں، اگاں شما زانگے تا کہ آ مردم افورڈ کنگے، شما آئی ءَ را چارج کنے تا؟ بالکل۔ کمرشل ادارے آں، پولیٹیکل پارٹیز آں، اشانا ما چارج کنیں۔ مارا خبرے کہ پیسہ دات کناں، بزنس مین آں، بزنس مینانی مختلف ایسوسی ایشنز ہستاں، آیانا ما چارج کنیں۔ لیکن ہما مردم جو دات نہ کاں، جو ما چارے کہ سبجیکٹ چیے، چیے سرا کنگ ءَ، ظاہر ہے فریادی یا جو ہستے مظلوم ایں، اپریسڈ کلاس ایں، تو ما آئی کرا نزیرے بھی اور ما اگر دات کا تو نیم زیرے۔ اچھا، جیسے اگر کسے تئی کرا کئیتی اور منا گوشی، چے وڑ گوشیتی، چے پروسیس بیتی کہ مارا جو استی پریس کانفرنس؟ مئی کرا فارم ہی کہ ملی نا، مئی یک دفتر ہے یا، اودا یک فارم ہی ملی، اگر آ جو استے کنسیشن لوٹی یا لوٹی کہ منی وجہ آ یک لیٹر لکھی منی ناما کہ ما جو استے چو چو پریس کانفرنس کنگ آیاں اور منی کرا پیسہ نہیں اور ما اے مسئلے سرا کنگ آیاں، تو ما وے بھی کنیں۔ گڑا آ فارم شما چون ویریفائی کنے تا؟ ما وت خبر کپی کہ آ مردم چیے سرا، سبجیکٹ چیے۔ سبجیکٹ چیے، اگر مطلب کوئی کہ آئی کرا پیسہ استے یا نیستے؟ اے چیز جست کنگ لوٹگیاں کہ اے چو ویریفائی بی؟ آئی وجہ ایش ہے کہ وت خبر کپی نا کہ مزدور ہے، چے ٹاپک کنگ ہے، اصل بنیاد ٹاپک ہے۔ بالکل۔ اگر آئی ٹاپک جو استے جیسے کہ پولیس سے زیادتی کے خلاف کنگے، مارا وہ خبرے کہ بزگے مردمے آتکا، نہ ما چارے کہ بزنس مین ہے تو آیا ما پیسہ گرے، لیکن ایک عام مردمے جو پولیس سے خلاف کنگے یا کسی کے خلاف ایف I R درج نہ بیگے، کوئی مرڈرے بیتا، بزگے مردمے فریادی نے، تو ما یہ ظاہر ہے ما وت خبر کپی نا کہ آئیے مسئلہ چی، آئیے جو استے پوزیشن فائنینشل چی ہے۔ ما ہمودا اندازہ کت کنے، پدا ما مئی مردم نشتہ آئی ءَ ویو کا۔ اگاں ما گپ بہ جنیں کہ ریسنٹلی یک ویڈیو وائرل بیتگے کہ یک رائڈرے ءَ وتی بائیک پریس کلب ءِ دیما سوتکا۔ بائیک سوتکا۔ آ، پریس کلب ءِ دیما وتی بائیک سوتکگا اور آئی باز ویڈیو شنگ بیتگا کہ گروگ ءَ بھی کہ پولیس ءَ منا روکارینتا بیتا، بھتہ زورگ ءِ واسطہ بارے شنی چی چوشین بینتی، آخری ءَ ما دم برتگا ما وتی بائیک ءَ دارتا سوتکا۔ بالکل اچھے، ما اچو بھی پیسرا ترا گونا کہ ہرچ مردمے کہ پریس کلب ءِ دیما کوئی بھی ایشو بھی، بازیں مردمے ظاہر ہے کہ جو استے ڈرامہ بھی کن اور بازیں مردمے جو استے جینین بھی، بازیں زیادہ تر جو فریادی کایاں تو ظاہر ہے پریس کلب ءِ دیم ما ہمیں گونا کہ حالانکہ مارا باز پریشر بیتا کہ شما جو استے ایشی پابندی بجنے، تو ما ہمیشہ جو استے گوشتا بھئی ما چیا پابندی بجنے۔ اکثر و بیشتر مئی کرا ہمیں مسئلہ کاینت کہ یار اے روڈ بلاک بھی، مردم پریشان باں یا چیز باں، پریس کلب، پریس کلب تو توکا چیزے بھی تو ما ذمہ دار ہے نا، ما آئی اگر ڈنا بیگے اور یک مردمے اور ہمیشہ سے پیدا کہ پریس کانفرنس کاں ادا آئی یک جو استے اگر اے ملک توکا انصاف بہ بی، اگر اے ملک توکا جو استے مردمانی مسئلہ حل بہ تو کئے کئے تے ادا؟ اچھو شما گندے، مختلف اگر لیاری توکا بازیں جنے آدم، بازیں گلی مار ہے، شما گندے ملیر ءَ چے جو استے جوک دو در جوک مردم کایاں پروٹیسٹ بھی کنا۔ اچھا آیانی توکا کچھ ریئل بھی باں، کچھ فیک بھی باں، کچھ ریئل بھی باں، کچھ مظلوم بھی باں۔ بالکل۔ نی اودا ڈنا جو استے مئی اختیار نے کہ ما جو استے کسی ءَ منع بھی بکنے یا کسی ءَ ما کت، اور ما چیا بھی منع ہی بکنے۔ چیا بیسیکلی ما زانے کہ ادا ہما مردم کایاں جو یعنی فریاد جو استے اشکنگ نہ بی یا یعنی جو آواز ہے، آواز ادا کاینت یعنی آواز جو استے متعلقہ حکام تک روت ہے۔ تو آ ریلیف محسوس کناں۔ تو ما سمجھاں کہ اے پریس کلب ءِ بدولت ہے کہ پریس کلب ءِ وجہ چہ پریس کلب ءِ توکا جو استے مردم نشتگاں کہ آیانا ما یک سپورٹ کناں۔ سوالے جست کنگ لوٹاں اور اے سوال منی آخری سوال ہی بیتی کہ بلوچستان ءَ اگاں ما بچاریں کہ بالاچ بلوچ جو استی شہید کنگ بوتا اور آئی مردم گوشیاں کہ ایف I R درج کنگ نہ بیگ ءَ، ایف I R درج نہ کنگ ءِ چے وجہ ایں؟ ایشی بابت ءَ منا بگو کہ آئی جو استی مردم بلوچستان ءِ جتا جتائیں جو استی پریس کلب ءِ دیما زہرشانی کنگ ءَ آں، بلوچستان ءِ علاوہ دگہ جاگہ بھی اگر موشاں کہ ہب ءَ گپ بجنی جو کراچی اور بلوچستان ءَ ملینی، ادا بھی زہرشانی درشان کنگ بیتا۔ نی منی ہمے جو استی سوال ایں کہ چے وجہ ءَ ایف I R درج کنگ نہ بیگ ءَ ایں اور آیاں اے گوشتا کہ اگاں جو استی مزید شاں ایشی سرا عمل نہ کو یا ایف I R درج نہ کو یا کوئی ایکشن نہ زرت کہ اے شانی جو استی زہرشانی رد عمل بدترین بیتی، مزید ایشی ءَ ترند کناں۔ جی، بلوچستان شمارا تو اچو بھی خبر ہے کہ بالاچ علاوہ دگہ چار کس دگہ بھی بیتگاں سی ٹی ڈی ءَ جو استے، اور ظاہر ہے کہ سی ٹی ڈی جو استے درستانا خبر ہے کہ سی ٹی ڈی چے کاں، لیکن چونکہ واقعہ یک مردمے شما گتا، کسٹڈی ءِ توکا ہاں بیتا، شما کورٹ ہاں پیش کتا، آئی ءِ گوار گوشی ما ملتگاں بھی۔ بالکل۔ تو پدا آئی ءِ انکاؤنٹر کنگ، اے سراسر زیادتی اور ظلم ہے اور بدمعاشی ہے۔ مطلب کہ طاقت ءِ ہمچو غرور ہے کہ تو جو استے اگر کسی ءَ گناہ کتا، you should produce him in the court۔ اور کورٹ ءِ توکا یا سزا یا ثابت بکا کہ اگر اینٹی اسٹیٹ ہے یا ملک ءِ دشمن ہے تو آئی ءَ تو کورٹ ءِ ذریعہ بیار۔ تو ترا کسے ءَ رائٹ نہ داتا کہ تو جو استے کسانے جو مردمانا جو استے انفورس ڈساپیئر بکا اور پدا شما آنا بجا۔ یہ تو انٹرنیشنل یونائیٹڈ نیشن ءِ چارٹر ءِ خلاف ورزی ہے۔ بالکل۔ کہ انسانی جو سیولائز ملکانی توکا یہ تو باز مزنیں جرم ہے۔ ایف I R کاٹگ ءِ علاوہ مطلب تو وت شما گوشگا ہے پنچ شش روچ ہے کہ اودا فدا شہید چوک ءَ درو مردم نشتگاں ہزارانی تعداد ءَ، اور اودا جو استے مختلف سماجی تنظیم بہ باں، سیاسی بہ باں، یا جو استے جنین بہ باں، اودا نشتگاں اور اودا جو استے اور درستانا خبر ہے کہ سی ٹی ڈی ءَ کئے آپریٹ کاں۔ بالکل۔ سویلین ادارہ ورنے یا بظاہر تو سویلین ہے، لیکن انسٹرکشن کدا چہ زیری درستانا خبر ہے۔ تو باز اور اے واقعات جو استے بڑاں کم نہ باں اگر اے عمل بھی۔ شیئے طریقہ جو استے سیدھا سیدھا اے کہ اودا جو مسنگ پرسن آ ہرچی استاں، انی یک پرائم منسٹر توار کتگ شاید مرچی چیف جسٹس آ 54 اسٹوڈنٹ اسلام آباد ءَ چہ گار ایں۔ تو ظاہر ہے ترا جواب و دئیگ کپی نا۔ بالکل۔ اور پدا دومی ہبر ایشے کہ تئی جو ملک ءِ بدنامی، سیولائز ملکانی توکا خاص کر یورپین یونین تو اسٹینڈ زیری نا، جی ایس پی پلس انی تئی کنڈیشن استا۔ آئی ءِ واسطہ بھی اگر اے واقعات واں تو ما نہ سمجھا کہ ملک ءِ واسطہ شریں چیزاں۔ شیا یک سولوشن بیگ لوٹی نا، پولیٹیکل سولوشن بیگ لوٹی، اور یہ چیز جو استے بندوق ءِ زور ءَ بیت نہ کن۔ اے جو استے صرف اور صرف تو جو استے ٹاکس ءِ ذریعہ اور ہمینچو جو مردم بیگواہ ہیں، اشانا فوری طور پر ما سمجھاں اگر بلوچستان ءِ صورتحال ترا نارملائز کنگی ہے تو ہمینچو اغوا نما گرفتاری است، اشانا ختم بکن۔ بالکل۔ اور جیسے تو اے گپ جا کہ اے مسئلہ جو استے گیش ءُ گیوار کنگ بی بی، ما گوشاں کہ تئی نظریہ چیے، اے مسئلہ چے وڑا گیش ءُ گیوار کنگ بی؟ ما ہمے گوشگا کہ اودا جو استے پولیٹیکل ہم مردم جو استاں، گریونس استاں، یعنی گریونس ختم بکن۔ بھائی، اے مردم جو استاں کوئی وتی حقوق ءِ واسطہ جنگایاں، نیچرل جو اودا بلوچستان ءِ توکا جو ریسورسز بیتگاں، جو نیشنل ریسورسز بیتگاں، آیانی سرا بلوچستان ءِ مردمانی حق، یعنی کسانیں مثالے من ترا گیس ءِ دیاں۔ گیس ءَ پورا پاکستان ءِ اکانومی ڈیولپڈ کتا، لیکن اودا بھی تو برو، اودا گیس نے۔ بالکل۔ اودا جو استے تو شاید آبادی کم ہے یا جو استے، یہ 1973 کانسٹیٹیوشن ءِ توکا ایک آرٹیکل ہے یا کہ اودا چہ اگر کوئی چیز در کئے درستاں چہ پیسرا آ علاقہ ءِ حق ہے کہ اودا تو بدے۔ اے پورا جو استے تو پنجاب ءِ بارڈر، تو گلگت بلتستان، تو پارے انڈیا ءِ بارڈر تک گیس برتا۔ کراچی ءِ پورا انڈسٹری بلوچستان ءِ گیس ءِ سرا، اچو سائندک ءِ، اچو ریکودک ءِ، اچو گوادر پورٹ ءِ، ریزرویشن استاں، مردمانی ریزرویشن ءَ ختم بکناں۔ اور اود ءِ وسائل جو استے، اود ءِ مردمانی واسطہ یوز بہ باں۔ اگر تو گوشے من سی پیک بنائینتا، تو سی پیک کجا تو بنائینتا؟ نواز شریف ءَ درو سی پیک ءِ توکا جو درو روڈ پنجاب ءَ بنائینتا۔ ٹوٹل روڈ بنتگاں، صرف روڈ بنتگاں۔ سی پیک ءِ توکا درو ٹوٹل پنجاب ءَ، بلوچستان ءَ سی پیک ءِ یک چیزے تو منا بگو۔ گوادر ءِ توکا نہ آپ ءَ، نہ بجلی ءَ، نہ گیس ءَ، نہ روڈ ءَ، نہ ایجوکیشن ءَ، نہ ہیلتھ ءَ۔ اودا کوئی مردمے کراچی ءَ آیگ لوٹی ایمبولینس ءِ ذریعہ ءَ، ایمبولینس والے ءَ 30,000 روپیہ سرکاری ایمبولینس ءَ ترا دیگ کپی کراچی ءِ واسطہ، آیگ ءِ واسطہ۔ گپ و ہمے لگگی کہ انچو لگگی کہ بلوچستان پاکستان ءِ توکا یک فروٹ چاٹ ءَ بنتا، ایرے کاشکی توکا اور درو ہمشی زیرگے آں، پلگے آں یا ورگے آں۔ گپ منا ہمے لگگی اور منا باز شر لگے تو مئے مراگش ءِ توکا اتکے اور مئے مراگش بھی باز وش و اور پریس کلب ءِ باروا مارا باز سرپدی ملت اور جو الیکشنز بیگی آں شی واسطہ شمارا اور شمئے پریس کلب والے درسانا نیک خواہشات، نیک تمنا منی طرفا چی، منی وش نیوز ءِ طرفا چی اور پرسنلی ٹیم ءَ ملتا، منا باز شر لگے۔ گل چاروکاں، ما انچو گپ تران کو مرچی پریس کلب ءِ بابت ءَ اور آئی علاوہ بھی جو استی ما بلوچستان ءِ بابت ءَ بھی گپ جا اور ما مرچی کہ مراگش ءِ توکا جان سلامتی بارے ءَ بھی گپ جا اور منا باز شر لگے مرچی جب ما جو استی پریس کلب ءِ پریزیڈنٹ سعید صاحب ءَ گوں ملتا، کراچی پریس کلب ءِ پریزیڈنٹ جو تیوگی پاکستان ءِ سجنا چی مزنی جو استی پریس کلب ءِ اور منا باز شر لگیت، منا مرچی پریس کلب ءِ باروا اور شمارا ہم پریس کلب ءِ باروا بازی چیز جو استی سرپدی ملتا اور ہما مردم جو کایاں اور گوشاں آیانا سمجھا نیتی کہ پریس کلب ءَ چی وڑ وتی زہرشانی ءَ ریکارڈ بکنینا، آ ایش گو کہ مردم زہرشانی ءَ وت ریکارڈ کنا، ڈنا چی مئے کرا میڈیا پرسن اودا موجود آں، آ رواں آیانی کوریج دیاں۔ اور آئی علاوہ جو ما پریس کانفرنس ءِ بارے ءَ گپ جا کہ چیا زہرشانی ءَ مردم پریس کلب ءَ چہ ڈن ءَ درشان کنا، جو پریس کانفرنس بیتی یا پریس کلب ءِ تہا بیتی اور آ پریس کانفرنس ءِ چون بیتی، آئی فیس چیک کرے، فیس ءِ گپ جا کہ آ 25 جو استی ہزار ای اور اے گپ دیما ات اور شریں اے گپ دیما ات کہ بلوچستان ءَ چہ ہما مردم جو کاہاں کہ بیگواہیں مردمانی واسطہ وتی فریاد ءَ زیرگ آیاں، ادا آیانی واسطہ ہچ فیس نیستی، آیانی کرا فیس نہ زوراں۔ اور ہما مردم جو گوشاں کہ چارگ بیت نا کہ مردمے چی جیڑے اور مردم فیس دات کاں یا فیس دات نہ کاں، آیانی یا فیس معاف کنگ بیتی یا کنڈیشنز بینت کہ آ چچو دات کا، چچو دات نہ کا، درسیں چیزانی بابت ءَ مارا سرپدی ملے۔ اور منا باز شر لگے۔ میں یک رندی پدا اے گپا پدا ریپیٹ کناں کہ تیوگے جو استی ملکا چی 64 جو استی پولیو وائرس ءِ نمونہ در اتکگاں، گڑا انو ہمے وجہ ءَ پدا جو استی پولیو ءِ مہم جو بیگے، گڑا شما لازم وتی چکانا جو استی پولیو ءِ قطرہ ضرور بوارینتاں۔ مہم جو اسٹارٹ بیتا، آ 27 نومبر ءَ چی اسٹارٹ بیتا، او 3 دسمبر تک آ مہم چل گئی، گڑا شما وتی ضرور ضرور چکانا پولیو ءِ قطرہ بوارینتاں۔ انچو ما دعاؤں گوں گلے چاروکاں وتی مراگش اسٹارٹ کن، انچو دعاؤں گوں ما وتی مراگش ہم ہلاس کریں۔ آئی چی پہلے شمار دیگی وتی ہوسٹار اجازت۔ اللہ پاک شمار درسانا خوش بکن، آباد بکن۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔